ٹھیک ہے۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ بادشاہ سلامت، کیویں آئے؟ اوں آکھیا، سوہݨا، اوں ݙیہاڑے آپاں ڳئے ہاسے، میݙے پتر کوں پرنا آئے ہاسے، توں رلے ہاویں، ویلاں گھولاں، رستہ، ساورے، سارے ݙٹھے ہن اڳلے۔ توں تاں سب کجھ ڄاݨدیں۔ ڄاݨدا ہی۔ توں میݙے پتر دے رلے ونڄ تے میݙی نونہہ گھن آ۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، بادشاہ سلامت، واقعی میݙے رستے ہی ݙٹھے ہن، ساورے ہی ݙٹھے ہن، سارا کجھ۔ پر ہک ڳالھ ہے، میݙی شرط ہوسے۔ اوں آکھیا، کئی شرط ہے؟ اوں آکھیا، جس رات پئے ڳئی تیݙے پتر کولوں ڳالھ نویں سݨساں۔ جیویں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سئیں۔ سنگت، اساں اڄ روہی چولستان اچ موجود ہیسے۔ ایں ویلے اساں آکی آلے ٹوبھے تے ہیسے۔ آکی آلا ٹوبھا چنݨ پیر توں شمال آلے پاسے تقریباً 60، 70 کلومیٹر تے ہے اور اے بہاولپور توں میرے خیال اچ اندازہ ہے کہ 150، 200 کلومیٹر ایندا پندھ بݨدے۔ 190 کلومیٹر۔ 190 کلومیٹر۔ اور ایندے مشرق آلے پاسے 50، 60 کلومیٹر تے بارڈر ہے۔ اتھوں دے اساݙے کول سوہݨے قصولی سئیں جیوݨ قریشی سئیں نال ہن۔ اساں انہاں کنوں لال بادشاہ دا قصہ سݨدے ہیں، ایویں او بادشاہ تے نئی دی کہاݨی سݨدے ہیں۔ انہاں اساݙے نال، اے سرائیکی وسیب دے سوہݨے قصولی ہن۔ انہیں دا انداز، اسلوب، زبان ٻہوں سوہݨا ہے۔ اور اے جیڑھی وساخ ہے، جیڑھی جھوک ہے، اساݙے سوہݨے سنگتی سئیں ملک مٹھو بھوہڑ سئیں دی ہے، ملک اسلم بھوہڑ سئیں دی ہے۔ اتھاں گھن آوݨ اچ جیڑھے ساݙے سوہݨے سڄݨ دا اہم کردار ہے، جئیں اساکوں انہیں سوہݨے سڄݨیں نال، قصولییں نال ملوائے، او اساݙا یار غلام نبی ہے۔ میں انہیں ساریں دا تھورائت ہاں۔ اور دوستو، اگر تہاکوں اساݙے اے قصے سوہݨے لڳدے پن، چنڳے لڳدے پن، سݨ تے چس آندی پئی ہے، تاں اساݙے چینل کوں سبسکرائب کرو اور اپݨی محبت دا اظہار کمنٹ اچ وی ضرور کرو۔ قصہ کیویں کریندے سے، اے توݨی کیویں پہنچدے سے، اوندا حال وی اساں تہاݙے نال ٻہوں جلد شیئر کریسوں۔ سئیں، ٻہوں شکریہ۔ آؤ، جیوݨ قریشی سئیں کنوں قصے سݨدے ہیں۔ اچھا سئیں، ہک ہا بادشاہ۔ جیویں۔ بادشاہ آپ خدا ہے تے زمین دے ٹکڑے دا بادشاہ۔ اڳے لوک ڳالھ کریندے ہن بھئی، چھوٹے چھوٹے ٻالاں دی نا بادشاہ کئی ملک اچ ونڄ تے شادی کر آویا۔ اللہ حیاتی رکھی۔ او ونڄ ہی اوندا پتر ہا، اوندی شادی کر آیا۔ پتر کوں اے پتہ نہ آوے کیڑھا راہ گھن ڳیا سے، کیڑھے راہ آیا سے۔ ٹھیک ہے۔ کیڑھے ساورے ہن، کیڑھے کائنی۔ ٻال جو ہا، ہݨ آپاں جو اپݨے نکے دی کر ݙوں، کیا پتہ ہے؟ کیا پتہ ہے؟ ہݨ آلے تے تکڑے ہن۔ تے او ڳالھ سئیں، اڄ چھوٹا ہویا پتر 25 سال دا لڑکا بݨ ڳیا، ہک ݙیہاڑے پیو آکھیا، ابا، تیاری کر تے توں آپدے ٻال گھن آ۔ جیویں۔ اوں آکھیا، ابا، ڳالھ سݨ، جیڑھلے میکوں پرنایا، اوں ݙیہاڑے میرے رلے، میکوں تے پتہ کائنی راہ کیڑھا گھن ڳئے وے، ساورے ہی کیڑھے ہن میرے۔ ٹھیک ہے۔ میرے رلے جیڑھے اوں ݙیہاڑے جنج تے ڳئے ہن، جیڑھے بندے حاجی اسلم ڳیا، حاجی شریف ڳیا، حاجی مٹھو ڳیا، حاجی جیوݨ۔ جیویں۔ اوہو بندہ میرے رلے ݙے جیڑھا میکوں گھر ہی ݙکھاوے، رستہ ہی ݙکھاوے۔ اساں ٻال میں گھن آناں۔ ٹھیک ہے۔ تیݙے کول آیا تیں آکھیا میں شوگر دا مریض ہاں، اتنا سفر نہیں تھیندا۔ جیویں۔ حاجی کول آیا، اوں آکھیا بھئی میں تاں آپ تھکا پیاں، مڑتل بندہ۔ سارے جواب، اوں آکھیا ڳالھ سݨ، میݙا نائی جو رلے ڳیا، انہاں دے ویلاں کول ہی گھندا۔ ٹھیک ہے۔ اوں کوں نہ آکھاں۔ نائی کاں ذات ہوندی ہے۔ نائی دو ٹریا تے نائی کوں پتہ لڳا، اوں آکھیا بادشاہ گھیڑ گھتسے، پر ہووے نہ کوئی داء لاواں جے لڳدا ہے تاں۔ ٹھیک ہے۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ بادشاہ سلامت، کیویں آئے؟ اوں آکھیا، سوہݨا، اوں ݙیہاڑے آپاں ڳئے ہاسے، میݙے پتر کوں پرنا آئے ہاسے، توں رلے ہاویں، ویلاں گھولاں، رستہ، ساورے، سارے ݙٹھے ہن اڳلے۔ توں تاں سب کجھ ڄاݨدیں۔ ڄاݨدا ہی۔ توں میݙے پتر دے رلے ونڄ تے میݙی نونہہ گھن آ۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، بادشاہ سلامت، واقعی میݙے رستے ہی ݙٹھے ہن، ساورے ہی ݙٹھے ہن، سارا کجھ۔ پر ہک ڳالھ ہے، میݙی شرط ہوسے۔ اوں آکھیا، کئی شرط ہے؟ اوں آکھیا، جس رات پئے ڳئی تیݙے پتر کولوں ڳالھ نویں سݨساں۔ جیویں۔ بادشاہ چپ کر کھڑ ڳیا۔ اوں آکھیا، نویں ڳالھ جا او بندہ ہوندا ہے، ڳالھیں دا پتہ ہوندا ہے، جیڑھا پردیس جا کہیں دے دیرے تے ایݙے ایݙے رلے دھکے کھاوے، اوں کوں پتہ ہوندا ہے مہمان گھراݨے دا۔ جیڑھا گھروں جھڳی توں نہ نکلے، اوں کیا پتہ مہمان کوں روٹی کیویں کھویندی ہے۔ پتر نال کھڑا، اوں آکھیا، ابا، اینکوں آکھ تیاری کر، ڳالھ شام دی میں سݨاساں۔ بادشاہ پریشان تھی ڳیا، اوں آکھیا، اڄ تاں اے کہیں پاسے ڳیا کائنی، بݨ چلو آکھ چا کھڑا ہے۔ انہاں تیاری، بادشاہ نو لکھا گھوڑا مل ڳیا، کھرجون روپیاں دی ڈھال تلوار مل ڳئی۔ نائی دے جیڑھے کپڑا تھکڑا، گھوڑا اونکوں مل ڳیا، تیاری تھی ڳئی، ٹر پئے۔ جیویں۔ چار پارا ݙینہہ جیڑھا انہاں سفر گزاریا، شام پئی، تویاں پڄ ڳئن یا ڈھوری پڄ ڳئن۔ ٹھیک ہے۔ یا چنڑ پیر پڄ ڳئن۔ اتھ ونڄ تے دیرہ لا ݙتا ہے تے نائی کوں آکھیا، نائی، او دکاناں کھڑین، سودا ہی گھدی آ تے پاݨی اپݨے بوتلاں ہن، ڈیڑھی آئی، چھاڳل آئی، او ہی بھری آ تے آپاں اپݨے روٹی ٹکر کر تے رات گزاروں۔ واہ واہ۔ بادشاہ دیرہ لا تے ٻہہ ڳیا ہے، نائی ڳیا ہے، ونڄ تے پاݨی بھریا ہے، دکان توں سودا گھدا ہے، گھن تے ایویں ٹرݨ لڳا ہے۔ ست منزلہ مکان ہے، اوندے پوڑیاں دے اتے نانگݨی موئی پئی ہے، ݙیکھ تے ٻہہ ڳیا۔ ٹھیک ہے۔ ڳیا ݙینہہ دے 4 وڄے آ، رات دے 7 وڄے اوں ویلے السلام علیکم۔ اوں آکھیا، وعلیکم السلام۔ دھی چودا 4 وڄے ڳیا ہاویں، 7 وڄے آ ڳیا، ہݨ تئیں کیا کردا ہاویں؟ ٹھیک ہے۔ اوں آکھیا، بادشاہ سلامت، میکوں بڑا ہی خوف آ تیݙا۔ میں آکھیا، بادشاہ ڳالھیں کڈھسے۔ میں بھڄدا ڳیا، سودا گھدا ہے، پاݨی چھاڳل بھری ہے۔ میں جݙاں نکلݨ لڳا، ست منزلہ مکان، اوندے پوڑیاں اتے نانگݨی موئی پئی، او اتھاں کیویں موئی ہے؟ ٹھیک ہے۔ ایں ڳالھ دا مقصد ݙیویں، تیݙے رلے وینداں، تیݙی ذال گھنوں آنداں۔ ٹھیک ہے۔ نہ ݙیویں تاں ذال تیں گھن آوݨی ہے، میں اپݨے گھر وینداں، نائݨ ٻیٹھی ہے۔ ٹھیک ہے۔ ݙینہہ اڄ آلا گزریا، ہݨے پڄ وینداں۔ واہ واہ۔ بادشاہ آکھیا، ڳالھ سݨ، جا تاں میں اتھاں وسدا رہیا ہاں تے میکوں پتہ ہووے بھئی اے ایں طریقے نال موئی ہے۔ موئی ہے۔ میں تیݙے رلے لاکھے توں پیا آنداں۔ ٹھیک ہے۔ تے دھی چودا میکوں کیا پتہ؟ اوں آکھیا، نہیں پتہ سئیں، اپݨی مکی ہوئی ہے۔ ٹھیک ہے۔ سݨاویں تاں ٹھیک، نہیں تاں آپاں ویندے۔ واہ۔ گھوڑے چڑھݨ لڳا نائی، اوں ہکل ماری ہے، دھی چودا، روٹی پکا۔ ٹھیک ہے۔ چاہ بݨا، کھا پی تے تیکوں میں ڳالھ ڳالھ سݨینداں۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ ول آیا، اوں روٹی پکائی ہے، چاہ کھیر آ یا قہوہ پی کھا تے ٻہہ ڳن۔ بھاہ اچ لکڑ پا ݙتی، نائی جکارا ݙیندا ہے، بادشاہ قصہ کردا ہے۔ جیویں۔ اوں آکھیا، سئیں، ایں شاہی دا ہا ہک بادشاہ، اڳے لوک آکھدن 12 کوہ دی بادشاہی ہوندی ہے۔ جی ہاں۔ ایں شاہی دا بادشاہ، او ہا اوترا، اوکوں اللہ دھی پتر کر ݙتا۔ ٹھیک ہے۔ اوندے ذالیں ہن ست۔ سویرے دے اٹھیا بادشاہ، ونڄ تے پچھیا آپ دے ذالیں کولوں، آکھے، حال سݨاؤ، کوئی اللہ دے واروں تہاکوں امیدواری کہیں کوں ہووے؟ ٹھیک ہے۔ سارے جواب ݙے ݙیوے۔ ہک آئی ݙاݙے پوتری، چاچے دی دھی آئی، اوندے کول ونڄ پچھیا، اوں آکھیا، بادشاہ، توں پتر دی منگݨی کر آ، میں پتر ݙکھاساں۔ ٹھیک ہے۔ بادشاہ پچھاں ول ڳئے تے اوہا ملوک زادی اٹھی ہے، مصلا چاتا ہے، وضو کرائی ہے، مصلا وچھا نماز پڑھݨ پئے ڳئی ہے۔ نماز پڑھ تے اللہ دے اڳوں ارداس کرے، اللہ سائیں، یا میں کوڑ مار ٻیٹھی ہاں، سچ تیں کرݨا ہے۔ ٹھیک ہے۔ ایہا اوندی دعا ہے۔ بادشاہ ٻیٹھا رہیا، سال ٻیٹھا رہیا، جا اوں ݙیہاڑے ٹر پیا، بادشاہی خیال ہوندن۔ جیویں۔ ہکڑے گھوڑے چڑھیا، کہیں ملک وچ ونڄ تے پتر دی منگݨی کر تے ول آیا۔ ٹھیک ہے۔ پچھاں آ ڳیا، آ تے ٻانھی کوں بھیڄی، ٻانھی، ونڄ آکھ ملوک زادی کوں، تیݙے پتر دی منگݨی کر آیاں، پتر ݙکھا کتھ ہے؟ ٹھیک ہے۔ ملوک زادی، ٻانھی آ ڳئی ہے، ملوک زادی، سائݨ، تیݙے سائیں میکوں بادشاہ سلامت بھیڄی ہے، اوں آکھیا منگݨی کر آیاں، پتر ݙکھا کتھ ہے؟ جیویں۔ اوں آکھیا، اونکوں آکھ، جیڑھے کیڑھے کانڈھے ݙے ݙے شادی ڳنڈھ، پتر تیکوں میں ول ݙکھاساں۔ ملوک ٻانھی ونڄ تے بادشاہ کوں آکھیا، اوں آکھیا، شادی تیار کر، کانڈھے ݙے ݙے، سبھائی آ ونڄے، برادری آ ونڄے، اوں ݙیہاڑے تیکوں پتر ݙکھاساں۔ جیویں۔ او اݙے پئی ڳئی، او مصلا وچھا تے اڳے نماز اللہ دی عبادت کردی ٻیٹھی ہئی، ول اللہ دے اڳوں ارداس کردی ہے، روندی ہے، اللہ پاک آ، بادشاہ ہے، ایندے گھر کیڑھا ڳاں وچھا ویچسے تے شادی تیار کرسے، ہݨ ہی کر ݙیوے۔ جیویں۔ میں پتر کرے، میݙے پلے تے کوئی شے کائنی۔ میں کوڑ مار ٻیٹھی ہاں، سچ تیں کرݨا ہے۔ واہ واہ۔ ایہا اوندی رات ݙینہہ اللہ دے اڳوں زاری ہے، روندی ہے، پٹدی ہے، ٻیٹھی ہے۔ تاں بادشاہ ٻیٹھا ٻیٹھا جیڑھے کلے نائیاں کوں آکھیا، کانڈھے ݙیو، شادی ڳنڈھیج ڳئی۔ شادی کرݨ پئے ڳیا، روٹی چلݨ پئے ڳئی، بھیݨیں بھرا سب آ ڳئے۔ آ تے ٻانھی کوں بھیڄیا، اوں آکھیا، ہݨ میݙی برادری سبھائی سارے آئے کھڑن۔ تے ٻانھی کوں آکھ، پتر ݙکھا کتھ ہے؟ ٹھیک ہے۔ ٻانھی ڳئی، اوں آکھیا، سائیں، سائیں تیݙے بادشاہ بھیڄی ہے، میکوں پتر ݙکھا، ساری دنیا آ ڳئی ہے۔ اوں آکھیا، اونکوں آکھ، بادشاہ کوں آکھ، تیاری کر، جنڄ تیار کر، تیکوں ساہوریاں دے گھر پتر ݙکھاساں۔ واہ واہ۔ ٻانھی ڳئی، اوں آکھیا، بادشاہ سلامت، او آکھدے، تیاری کر، جنڄ تیار کر، ٹر پئے، تیکوں ساہوریاں دے گھر پتر ݙکھاساں۔ ٹھیک ہے۔ ٻانھی، بادشاہ اپݨے ول اوہے بھیݨیں بھرا کوں روٹی پاݨی کھواندا کھڑا ہے۔ او اللہ دے اڳوں اوہا ارداس ہے، اللہ پاک آ، میں ہتھ ٻدھی ٻیٹھی ہاں، میݙے پلے کوئی کائنی، بادشاہ جنڄ تاں ہݨ چڑھݨ آلی ہے۔ میں ہکی رات وچ پتر کیݙوں کراساں؟ واہ واہ۔ اے عزت میݙی تیں رکھݨی ہے۔ او روٹی پاݨی، رات گزر ڳئی، سویرے جنڄ تیار تھی ڳئی، ٹر پئی ہے، ساری دنیا رلے ٹر پئی ہے۔ رات ݙینہہ سارا چوپھیرا سفر کیتا ہے، شام پئی ہے کہ جنگل وچ رات پئے ڳئی ہے۔ تاں ساری دنیا جھمر تاڑی، شغل میلہ، جا جیویں ڳالھیں ہݨ آپاں کردے ٻیٹھے ہوئے، قصے مصے کرݨ پئے ڳئے، کردے کردے رات دے 12، 1 the time تھیا ہے، سم رہے۔ جیویں۔ تے اوہا ملوک زادی اللہ دے اڳوں ارداس ٻیٹھی، اللہ پاک آ، رات اڄ آلی سویرے دے 8 وڄے میں پتر ݙیوݨے۔ پتر ݙیوݨے۔ میں کیݙوں ݙیساں؟ او روندی ہے، کرلاندی ہے۔ اوں جنگل اچ نانگ تے نانگݨی راہندے ہن، او نکتے ٻوہے تے آ کھڑے۔ نانگݨی سیاݨی آئی، اوں ڳالھ سݨی ملوک زادی دی۔ سݨ تے اوں آکھیا، نانگ؟ اوں آکھیا، جی۔ اوں آکھیا، توں خوبصورت 25 سال دا لڑکا بݨ تے مائی دے گوݙے تے سم رہ۔ واہ واہ۔ اے ویندے پن گھوٹ پرناوݨ۔ ٹھیک ہے۔ اے ہک اللہ پاک دے آسرے تے ہی اوں بادشاہ کوں آکھدا پتر ݙکھاساں۔ توں خوبصورت لڑکا بݨ ونڄ، ونڄ شادی کروا آ، اتھاں دعوتاں کھاویں۔ کھا پی تے اوݙوں جنج ولسے، رات ایں جنگل اچ آ پوسے، میں آ ویساں تے گھن آپاں جنگل اچ۔ واہ واہ۔ نانگ آکھیا، تیݙی اجازت ہووے، میکوں ویندے کیا ہے؟ ستے کھاݨے کھاساں، شغل میلہ ہی ݙیکھساں، نویں کنوار ہی گھن آساں، میکوں ویندے کیا ہے؟ ٹھیک ہے۔ اوں آکھیا، تیکوں اجازت ہے۔ او خوبصورت لڑکا 25 سال دا بݨ تے مائی دے گوݙے سم رہیا۔ او ایویں ہتھ اٹھا اللہ اڳوں ارداس کرے، تاں او وچ بلب تاں ٻلیا کھڑا، اوندی لیٹ شمع تے اوندے رلیا کھڑیا۔ واہ واہ۔ مائی ݙیکھ تے آکھیا، واہ اللہ، ݙیویں تے ہک منٹ ݙے سڳدا ہیں، نہ ݙیویں تے کئی سال ہی گزر ویندے۔ بے شک۔ مائی خوش تھی ڳئی ہے، رات خیر دی گزر ڳئی ہے، سویرے بند تمبو دے وچ ویندے پن، ونڄ جنج رکیے، تے بادشاہ ٻانہی کوں بھیڄی، ملوک زادی کوں آکھ پتر ݙکھاوݨ تے ساہوریاں دے گھر آ ڳئے ہوں۔ میں اڳوں کیا گھن ونڄاں؟ اوں لڑکا کڈھ ݙتا، سبحان اللہ، ہر دنیا ݙیکھ خوش تھی ڳئی ہے۔ او ہک بادشاہ کوں پتر دی خوشی، ہک شادی دی خوشی، اوندا تاں زمین تے پیر نہ آوے۔ واہ رے واہ۔ ڳئے گھوٹ پرنائے ݙو ݙہاڑے، ہݨ ہل تاں کائنی بھئی ویندن گھنٹے توں پچھاں ویندن۔ دعوتاں، ڳوٹھاں، ملدیاں، پنج ݙہاڑے، 10 ݙہاڑے، ݙو ݙہاڑے انہاں گزارے، جنج روانی تھی ڳئی۔ گھن تے ٹر پن، ٹردیاں ٹردیاں اوں جاہ تے رات پئے ڳئی۔ ٹھیک ہے۔ جتھ اڳے آ رہے ہن۔ واپسی۔ رات پئے ڳئی ہے، تاں او آپاں میلے تے ویندے ہاسے چنڑ پیر دے، ویندے تے بڑی خوشی نال سویر دے آکھدے ونڄ تے جا مال اٹھاوݨا ہے، تاں گندا منہ تھیا ہوندا اپݨا۔ صحیح۔ او جو آیا، اوں ݙہاڑے گھوٹ پرناندے رہے، خوشی تے اوں ݙہاڑے ہر بندہ ہی آندا ڳیا تے سمدا ڳیا۔ سمدا ڳیا۔ روٹی پاݨی بادشاہ خرچہ کھادا آیا۔ سم رہن تے ملوک زادی اوں ݙہاڑے آرام اچ آئی تے خوشی اوندی پوری تھی ڳئی۔ او ہی آرام اچ ہووے، گھوٹ کنوار ہی آرام اچ ہووے۔ رات دے 12 تے نانگݨی ٻوہے تے تمبو دے آ کھڑی تاں او تاں اپݨے ستے پن خوبصورت۔ ٹھیک ہے۔ ݙوہاں دی صورت رلی پئی ہے۔ آ تے کھڑ ڳئی ہے۔ اوں آکھیا، نانگ ݙیکھ نامراد دا کم، میکوں تاں اڄ ہی نہیں یاد کردا۔ بھل ڳیا میکوں تاں۔ میکوں بھل ڳیا۔ ڳئی میں ونڄ تے اٹھاوݨ لڳی ہے تے ادھ دل کوں آ پیا، اوں آکھیا، نانگݨی تیݙی غلطی ہے۔ بھئی کئی غلطی ہے؟ اوں آکھیا، غلطی ہے کہ میں نانگ اٹھا تے جنگل اچ وڑ ویساں۔ بادشاہ جنج گھن تے سویرے اپݨے شہر ساری دنیا دے رلے کن ڳئی گھوٹ پرناوݨ۔ ہاں۔ ادھی دنیا اتھاں کیا آکھسے؟ آکھسے، میاں بادشاہ بے ایمان ہوندن۔ اے ایہو بہانہ بݨا تے ٻئی اٹھویں شادی آپدی کر آیا ہے۔ پتر اے تاں آپاں ݙٹھا کہ ہکی رات ویندے رستے اچ پیدا تھی ڳیا۔ ہاں۔ تاں اے ایندی ڳالھ تاں نہ رہی۔ اچھا، میں ٻاہر نکل ونڄاں، اے سویرے اپݨے گھر وچ، میں پچھوں پچھوں ویساں پئی۔ ساری دنیا ݙیکھ گھنسن، شہر دے روٹی پاݨی کھا، گھوٹ کنوار سمسے، میں ونڄ تے اٹھا گھنساں۔ ٹھیک ہے۔ ایہا ڳالھ سوچ نانگݨی جنگل اچ وڑ ڳئی ہے۔ رات خیر دی گزر ڳئی ہے، سویرے اٹھے، ناشتہ کر تے جنج روانی تھی ڳئی ہے۔ بادشاہ دے گھر پڄ ڳئے، ونڄ تے او روٹی پاݨی اڳوں پکے پئے ہن۔ کھا پی دنیا جیڑھی سبھائی ہن، او اپݨے گھر ڳئے، شریک اپݨے گھر ڳئے، بھیݨیں بھرا سارے کھنڈ ڳئن۔ گھوٹ کنوار ست منزلے مکان دے ونڄ تے آپدا پلنگ پا گھدا سم رہے۔ لہذا ٻٹ کڑک لائی، انہاں کوں نندر آ ڳئی، پوڑیاں توں نانگݨی چڑھی اتے ونڄ کھڑی۔ ٹھیک ہے۔ اتے ونڄ کھڑ تے ݙٹھا، اوں آکھیا، بھائی نانگ تاں میکوں اڄ ہی نہیں یاد کردا۔ اتھ ونڄ تے اٹھاوݨ لڳی تے واجہ ول آپدے دل کوں پئی آکھدی ہے، نانگݨی تیݙی غلطی ہے۔ ٹھیک ہے۔ بھائی کئی غلطی ہے؟ اوں آکھیا، ایں مائی نال دھوکا میں کیتا ہے۔ نہ میں گھوٹ ݙیواں ہا تے نہ گھوٹ ہووے تے اے مائی کتھاں رلے ہا، اپݨے گھر ٻیٹھی ہا۔ واہ رے واہ۔ میں گھوٹ اٹھا تے ہݨ جنگل اچ وڑ ویساں، ایہا لحظے توں چھیج خالی ݙیکھسی، ایندی دھاڑ نکلسی، اے مر ویسی۔ پچھاں نکل تے پوڑیاں دے اڳوں، اللہ دے اڳوں دعا منگدی، پوڑیاں تے کھڑ، اللہ پاک آ، اے جوڑا جیویں وسدا پیا، ایویں قائم رہے، میݙا ایں پوڑیاں تے کھڑی ساہ کڈھ ڳئے۔ ٹھیک ہے۔ نانگݨی اتھاں مر ڳئی۔ بادشاہ نائی کوں آکھیا، نامراد آ، اے او نانگݨی ہے جیڑھی موئی پئی ہے۔ واہ رے واہ، نانگݨی وفادار، واہ۔ اپݨی رات خیر دی گزر ڳئی، اٹھی آپاں سفر کروں، میری ذال گھنو۔ ٹھیک ہے۔ رات گزر ڳئی ہے، چار پارا ݙینہہ ہے جیڑھے او ٹر پئے۔ ٹھیک ہے۔ ٹردیاں ٹردیاں ݙینہہ ونڄ لتھا ہے منڈی انہاں کوں۔ شام پئے ڳئی ہے، اوہو ݙینہہ کھڑا تے اوں نائی کوں آکھیا، اے پیسے ہن گھن ونڄ، سودا ہی گھن آ تے پاݨی گھن آ، آپاں کھا پی تے سموں۔ سارا ݙینہہ سفر کیتا ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ جیویں۔ نائی ڳیا ونڄ تے سودا کیتا، پاݨی بھریا، ٻاہر تے نکلݨ لڳا تے بازار اچ ہک مائی ودی ہے، اوں آکھیا، میں جاڳدی ہوندی تاں پچھ گھندی۔ ٹھیک ہے۔ اچھا۔ اوندے کول ٻہہ ڳیا، جا حاجی اسلم کول، جا شریف جی کول پچھیا، اوں آکھیا، اے مائی کیا آکھدی ہے؟ اوں آکھیا، ساکوں کیا پتہ کیا ایویں کردی ودی ہے۔ ٹھیک ہے۔ جوان ٻہہ ڳیا، رات دے 8 وڄے اوں ویلے السلام علیکم۔ اوں آکھیا، او دھی چود آ، تیکوں میں 4 وڄے بھیڄا، 1 گھنٹہ روز ٻدھا نہیں، کیا کردا ہوئیں؟ اوں آکھیا، بادشاہ، میں کہ کل رات ہی بڑا کوڑیج ڳیا۔ ٹھیک ہے۔ میکوں کھلے مار تے اڄ میں ݙردے بھڄنا آناں۔ ہاں۔ بازار جے قائم مائی آکھے میں جاڳدی ہوندی پچھ گھندی۔ پچھ گھندی، ٹھیک ہے۔ اے کیا پچھدی ہے؟ ٹھیک ہے۔ اوں آکھیا، او تیری پاڑ پڑی جی، توں انہاں کولوں پچھیا جیڑھے لوک وسدے پئے ناکی دے۔ صحیح۔ میکوں کیا پتہ، میں تاں ایݙوں آیا۔ ہاں، ہاں۔ اوں آکھیا، بھائی، انہاں کولوں پچھیا، ہک تاں کھڑا حاجی پیا کٹدا، او تاں نہیں ݙسدے۔ توں ݙسیں تاں تیرے رلے وینداں، تیری ذال گھنوا آنداں۔ نہ ݙسیں تاں رات ہک پئی ہے، اڄ ݙوجھی رات میں اپݨے گھر پڄساں نائݨ کول۔ ٹھیک ہے۔ اٹھی ٹرݨ لڳا ہے، بادشاہ سݙیا، دھی چود آ، روٹی پاݨی پکا، کھا پی تیݙا مرݨا کرداں۔ ٹھیک ہے۔ اوں روٹی پکائی ہے، چاہ بݨ ڳئی ہے، پی گھدی ہے، نائی جکارا ݙیندا ہے، بادشاہ قصہ کردا ہے۔ جیویں۔ جی، جی۔ اوں آکھیا، ایں شاہی دا ہک سوداگر۔ اچھا۔ سوداگر ویندا، سوداگری کݙاہوں سال توں ولدا، کݙاہوں 2 سال توں ولدا، کݙاہوں 4 سال توں ولدا۔ اچھا۔ ویندا ہک غریب بھرا آوندا، اوں کوں آکھ ویندا، کاکا پیسے میݙے ہوسن، تے توں سویرے سویرے نماز ٹیم اٹھی ٻوہے تے ونڄ کھڑی، ہکل ماری میݙی ذال کوں آکھ بھرڄائی، کوئی گھر دا سودا مکا ہے تے میں پیسے ݙے تے تیکوں آن ݙیواں۔ جیویں۔ میݙی ذال جیڑھی ہے، او چار دیواری توں ٻاہر نہ نکلے۔ سچ ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے کاکا، میݙی بھیݨ ہے، بھرڄائی ہے، آپاں ایسے بھرا بݨے ہوئے۔ پڳ وٹی ہوئی ہے، اے نوکری تیݙی میں کر ݙیساں۔ حیاتی ہوئی۔ غریب نماز ٹیم اٹھے ونڄ سݙ مارے بھرڄائی کوں۔ اوں آکھیا، بھرڄائی، بھابھی، جا بھیݨ، جیڑھا سودا مکا پیا، میکوں پیسے ݙے، میں دکان تیکوں آن ݙیواں، ول میں آپدی ٻچیاں دی روزی کرداں۔ صحیح ہے۔ تاں او ݙے ݙیوے، گھن آوے، ݙینہہ نبھدے رہے، ہک ݙیہاڑے خدا دا ݙینہہ ہے۔ تاں کوئی میں جیہا یا شریف جیہا ہار سنگار کر کولوں ٹپیا تاں او سوداگر دی ذال آئی، ستے کھاݨے کھاندی آئی، او کتھ پچاوے۔ صحیح۔ اوں اشارہ کیتا، نیڑا تھی ڳیا، انہاں دی ڳالھ بݨ ڳئی، او اتھاں دیرہ لا ݙتا۔ تاں ݙینہہ گزردے وی ہک ݙیہاڑے اوں آکھیا، جوان اوں آکھیا، ڳالھ سݨ، جیڑھا اے حاجی اسلم روز سویرے تیکوں آ سݙ ماردا ہے، آکھے سودا گھن، سودا اے میݙے لتاں بھنین، میں اے تاں سویرے آیا ݙس لیسے۔ سچ ہے۔ اوں آکھیا، ول؟ اوں آکھیا، ٻئے ݙیہاڑے اینکوں آرڈر کر، ٻوہے تے نہ آوے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ لا دے وا اسلم پچھیا، اوں آکھیا، کاکی بی بی، کوئی سودا مکا ہے، میں تیکوں آن ݙیواں۔ اوں آکھیا، توں آپدے پلوں آن ݙیویں، میݙے نال ڳالھ کر۔ ٹھیک ہے۔ میں اپݨے پیسے ݙیندی ہاں، توں گھن آن۔ میݙے لتاں گھن، میں آپ گھن گھنساں۔ اڄ توں بعد میݙے ٻوہے تے آئے تاں میں سر لا ݙیساں۔ ہاں۔ اوں آکھیا، کم تاں سارے شریف دن کروا۔ ہاں۔ چپ کر تے او اپݨے۔ اوں آکھیا، ٹھیک ہے بھیݨ، میں کہنا واں۔ او اپݨے ٻچیاں دی روزی، ݙینہہ گزردے پئن۔ ہکڑے سوداگر قافلہ گھن تے ولیا ہے، اوں کوں پتہ لڳا بھرا غریب کوں، بھائی قافلہ آ ڳیا سوداگر دا۔ جیویں۔ بناں دے او سامݨے پڄ ڳیا۔ اوں آکھیا، کاکا ڳالھ ہے، سودا جیڑھا ہی تیرے کول اٹھ گھوڑیاں دا وپار ہے، جیڑھے ہی ہے، ہیرا جواہر دا ہے، موتیاں دا ہے، اے توں رات رات بادشاہ دے سپرد کر ݙے، تیں میݙی دعوت کھاوݨی ہے۔ ٹھیک ہے۔ سوداگر سیاݨا، اوں آکھیا، ٹھیک ہے میاں۔ اوں اپݨا جیڑھا ہی اوندے کول اٹھ گھوڑے ہن، یا جیڑھا ہی وپار ہا، او بادشاہ دے سپرد، رات رات میݙا سامان تیں خیال کرݨا ہے۔ جیویں۔ آپ تیاری مونڈھے تے کپڑا رکھیا تے بھرا کول آ ڳیا۔ جو دال ساڳ اوندا پکا پیا، روٹی کھادی ہے، کھا پی تے ٻہہ ڳن، ڳالھیں ٻٹاں، حال حقیقت۔ او 2 سالاں دے نکھڑے ہن، انہاں ڳالھیں حال حقیقت، رات دے 10، 11 the time تھیا تے اوں ویلے سوداگر پچھیا، اوں آکھیا، کاکا، تیݙی میݙی کندھ سانجھی ہے۔ جیویں۔ میں آیا ہم 2 سالاں توں، میں گھر ونڄاں، اپݨا جیڑھا ہی سامان میݙے کول آ، او سانبھا۔ سویرے توں میکوں سݙی آ، دعوت ݙے ݙیویں آ۔ ٹھیک ہے۔ میں آ ونڄاں۔ ٹھیک ہے۔ ایں ڳالھ دا کوئی راز ہے کاکا؟ واہ جوان واہ۔ اوں آکھیا، کاکا، کوئی راز کائنی۔ میݙا دلی سبھا دا بھرا بݨیا، پڳ وٹائی ہے آپاں۔ میݙا دل منگیا وے اڄ رات پہلی رات بھرا میݙے کول رہے۔ ٹھیک ہے۔ ول ڳالھیں ایٻلیاں ایٻلیاں لڳ ونڄے، ول لازے توں بھرا کوں ڳالھ جا۔ اوں آکھیا، کاکا، ڳالھ ݙس، ایندا کوئی راز ہے؟ اخیر رات دے 12، 1 the time تھیا، اوں آکھیا، کاکا، نی رہنا ہی، پچھسی ڳالھ؟ اوں آکھیا، ڳالھ ضرور پچھساں، ایندا راز میکوں ضرور ݙس۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے، آ، تیکوں راز ݙساں۔ ݙوہیں بھرا ٹر پن، ٻوہے تے ونڄ کھڑن، سوداگر آلے گھر دے، تاں بلف ٻلے کھڑے ہن، اڳوں تاں گھوٹ کنوار ستے پئے ہن۔ ستے پئے ہن۔ اوں آکھیا، جیڑھا راز ہے کاکا، اپݨے اکھیں نال ݙیکھ گھن، میں تیکوں فجر آکھاں تاں توں آکھیں ایہو میݙا بھرا غلط ہے۔ ہاں۔ ہݨ آپدے اکھیں نال ݙیکھ گھن۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے کاکا۔ ولے آئے، اوں اپݨے آ تے دیرے تے سم رہیا ہے۔ بھرا جیڑھا ہے، او آپدے ٻالاں وچ سم رہیا ہے۔ لہذا شہر ہے، جݙݨ ساری دنیا سم رہی، اوں تلوار چاتی، کندھ ٹپ تے جیویں یار ستا پیا سر لا ݙتا۔ ٹھیک ہے۔ لا تے اوں اپݨا کندھ ٹپ پچھاں بھرا دیرے تے سم رہیا۔ ٹھیک ہے۔ گھنٹہ گزریا، ادھا گھنٹہ گزریا، ذال کوں جاڳ تھیوے تاں سارے ویڑھے اچ خون ہووے۔ اوندے اٹھدی دے منہ اچ ایہا ڳالھ، اوں آکھیا، میں جاڳدی ہوندی تاں پچھ گھندی۔ ٹھیک ہے۔ ایہا ڳالھ اوں لازا کیتی، اوں سویرے تے آ ویسی سائیں ہوݨی ٹوپیاں آلے۔ تاں ہووے نا، ہݨ ایں کوں تاں کتھاؤں کراں۔ ٹھیک ہے۔ اوں فرش پٹیا، کھݙا ماریا، اوں کوں خون شون دھو شو وچ سٹ تے اوں کوں مٹی ولا اتے کوئی ٻوری سیمنٹ دی پئی لا تے اتے کھٹ گھت سمری۔ ٹھیک ہے۔ سوداگر سویر دے اپݨے گھر پڄ ڳئے۔ تاں ݙینہہ گزرے، سوداگر اے ڳالھ نہیں آئی۔ اوں آکھیا، دشمن جیڑھا میں مار ݙتا۔ مار ݙتا۔ ہݨ میں ایندے نال کیا کرݨا ہے؟ تاں اوں کوں جݙاں او ڳالھ یار آلی یاد آوے، اوں آکھیا، میں جاڳدی ہوندی پچھ گھندی۔ پچھ گھندی۔ تاں سوداگر اے کہ نہیں آکھدا بھئی توں کیا کر گھندی؟ ہاں۔ ݙینہہ نبھدے پن، ہک رڑ اوندے بھراواں دی شادی آ ڳئی ہے۔ تے پچھوں بھرا آ ڳئے، نیاݨے کوں ہر کوئی گھنݨ آندن۔ جی ہاں۔ او آ ڳئے، اوں سوداگر کاکا اساں بھیݨ گھنݨ، اوں آکھیا بھیݨ تہاݙی او ٻیٹھی، گھن ونڄو، ہݨ ایں کوں اللہ سائیں ہک بیماری لائی ہے۔ اوں آکھیا او کئی بیماری ہے؟ اوں آکھیا بیماری اے ہے کہ ایں کوں ٻیٹھی ٻیٹھی خیال پوندا ہے، کوئی دلیل ہے جی آکھدی میں جاڳدی ہوندی پچھ گھندی۔ جے اڳوں تساں آکھ ݙیو بھئی توں کیا کر گھنی آ، اوندے نقصان تھی ویسی۔ ٹھیک ہے۔ تساں ایویں کرو، میں تہاݙے رلے ڄلداں، تہاݙے کم وی کراساں تے ویلاں گھولاں وی ݙیساں، خوشی میں تہاݙی شادی بھگتاساں۔ ٹھیک ہے۔ بھیݨ تہاݙی ٻیٹھی رہ۔ اوں آکھیا، کاکا، اساں کملے تے نہیں، جے کرسے تے اوکوں اللہ لائی ہے۔ ہاں۔ اساں ایویں کیوں آکھسوں بھئی توں کیا کر گھنی آ؟ تاں اساں، اوں آکھیا، ول گھن ونڄو۔ بھیݨ گھن گھر پڄ ڳن تے شادی اڳوں تیار ہئی۔ ساری کانڈھ ڈھپݨ پئے ڳئی ہے۔ تاں جوان کھارے تے ٻیٹھا بھرا۔ ٹھیک ہے۔ مایاں ڳاوݨے ڳاوݨ لڳیا تے اوں کوں ٻیٹھے یا اوں کھڑے کوں ڳالھ یاد۔ اوں آکھیا، میں جاڳدی پئی، اوں بھرا دے منہ اچ ڳالھ نکتی، اوں آکھیا، توں جاڳدی تے کیا کر گھندی؟ ٹھیک ہے۔ اوندے ہتھ اچ جیڑھی بلا ہئی ٹھوکی، بھرا دا سر لا ݙتا۔ مار تے پرے تھی ڳئے۔ تے بادشاہ نائی کوں آکھیا، اے او مائی ہے جیڑھی آکھدی میں جاڳدی تے پچھ گھندی۔ تیݙی ڳالھ دا مقصد آ ڳیا۔ ٹھیک ہے۔ تیاری کر دا آپاں ڄلوں۔ واہ بادشاہ واہ۔ میݙی ذال گھنوا آ۔ واہ واہ۔ او سائیں ٹر پن۔ ٹھیک ہے۔ رات خیر دی گزر پئی ہے، سویلے ٹر پن، چار پارا ݙینہہ سفر کیتا تے شام دی بہاولپور پڄ ڳئے۔ ٹھیک ہے۔ شہر دے کنارے دیرہ لا ݙتا ہے، نائی کوں آکھیا، اے پیسے ہن تے پاݨی گھدی آ تے سودا گھدی آ تے آپاں اپݨا کھاوݨا پیوݨا کروں۔ ٹھیک ہے۔ نائی ڳیا ہے، ونڄ تے سودا گھدا ہے، پاݨی بھر تے نکلݨ لڳا ہے تے شہر دے کنارے تے نا خوبصورت مکان بݨے کھڑن، ست منزلے، تے ٻئی وسو واڑ کوئی کائنی، ٻوہے تے باندری ٻدھی ٻیٹھی ہے۔ ٹھیک ہے۔ ݙیکھ بھال باندری کول دیرہ لا ݙتا ہے لہذا او رات دے 9 وڄے اوں ویلے السلام علیکم۔ اوں آکھیا، وے تیݙی پٹیجے پاڑ مرے، ایہو میݙا ابا ہئی جیڑھا کہیں ملک اچ شادی کیتی ہے۔ رلے سنگتی او ݙتا ہے، 1 گھنٹہ روز ودھاندا ہے۔ عذاب توں ماریا ہے۔ سارا ݙینہہ سفر تے تھکے ہوندن، چلو ویلے دی روٹی ٹکر۔ اوں آکھیا، بادشاہ سلامت، میں بڑا بھنا۔ میں آکھیا، اڄ کھلے ہی مارسے بادشاہ۔ ٹھیک ہے۔ میں آہدا پیا شہر دے کنارے تے سائیں خوبصورت مکان ہے، ݙٹھیاں بکھ لاہندی ہے۔ اچھا۔ ٹھیک ہے۔ اوندے ٻوہے دے اتے باندری ٻدھی ٻیٹھی ہے، ٻیا کوئی وسو ہے۔ ایں ڳالھ دا راز کی ہے؟ باندری کیویں ٻدھیجی ہے؟ ٹھیک ہے۔ اوں آکھیا، وے تیݙی پاڑ پٹیجی، ایݙو جو آندا پیا ہویں۔ میکوں کیا آہدے، میں تیݙے رلے ایݙو آیا۔ صحیح۔ اوں آکھیا، بھائی، ایں ڳالھ دا مقصد ݙیویں ٹھیک۔ دی راتاں ݙو گزرین، تریجھی رات اڄ آلی میں نین سدھا نین کریں۔ صحیح ہے۔ نین اصلوں بھیڄے ہویا۔ دلوں بھیڄنا ہی۔ ہک آکھ گھدی۔ او آکھیا، ٹھیک ہے۔ جی میں۔ اخیر نائی ٹرݨ لڳا، اوں آکھیا، او دھی چودا، روٹی پکا، چاہ بݨا، کھا پی تیݙا مرݨا کڈھدا۔ ٹھیک ہے۔ اوں روٹی پکائی ہے، کھادی ہے، چاہ بݨ ڳئی ہے، پی گھدی ہے۔ اصلوں تاں روݨ پئے ڳیا پروں۔ جی میں۔ پی کھا تے سائیں ٻہہ ڳن، نائی چکارا ݙیندا ہے، بادشاہ قصہ کردا ہے۔ جی صحیح۔ اوں آکھیا، ایں شاہی دا ہک بادشاہ۔ جی جی۔ بادشاہ آپ خدا ہے تے ٹکڑے دا بادشاہ۔ جی میں۔ بادشاہ دے ہن چار پتر۔ ٹھیک ہے۔ وݙے دے ناں اکبر بادشاہ، چھوٹے جیڑھے ہن انہاں دے ناں کیا ہی گھننا ہے آپاں۔ او سائیں ٹر پن۔ بادشاہ کئی پاسے ڳیا ہے، ونڄ ہکے گھر تے ونڄ تے چاراں پتراں دی شادی کرایا۔ ٹھیک ہے۔ شادی کر تے آ ڳئے۔ تے منگݨی شنگݨی شادی دا میعاد ٻدھ آیا، جنج تیار کیتی، اوں آکھیا آپاں ڄلوں۔ تے اکبر بادشاہ دی جیڑھی ہئی او کراڑ نال سنگت ہئی۔ جی۔ اوں آکھیا میݙی شادی تے جے پہلے تھئی، جی، تاں میں تیکوں چھبالا بݨاساں۔ ٹھیک ہے۔ جے تیݙی پہلے تھئی توں میکوں بݨاویں۔ انہاں دے وچن تھئے۔ ٹھیک ہے۔ کیویں، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اچھا، اوں آکھیا ٹھیک ہے۔ اوں آکھیا اکبر بادشاہ، ابا ڳالھ سݨ، میݙا چھبالا ٻیا کوئی نہ سݙی۔ ٹھیک ہے۔ اوں آکھیا کیویں ابا؟ اوں آکھیا میݙا چھبالا ہے۔ اوں آکھیا کیڑھا؟ اوں آکھیا تے میݙا چھبالا فلاݨے کراڑ دا لڑکا ہے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا ابا، او میں کائنی بݨݨ ݙیواں۔ جیویں؟ اوں آکھیا او کیویں؟ اوں آکھیا ابا ڳالھ ایویں کہ کوئی پیر ہے، فقیر ہے، اولیاء ہے، یا غریب ہے، یا امیر ہے، اے چار ݙہاڑے، ترائے ݙہاڑے واسطے جیڑھا گھوٹ ہوندا ہے، او بادشاہ ہوندا ہے۔ بادشاہ ہوندا ہے۔ توں تاں اوہی بادشاہ ہی۔ تیݙا سلام پیر فقیر آ کرسے تاں او کراڑ دا لڑکا ہندو دا سلام تھیسی۔ ٹھیک ہے۔ مسلمان توں جیڑھے کوں چھبالا بݨاویں بݨا گھن، اوں کوں میں کائنی بݨا۔ ٹھیک ہے۔ اوں آکھیا ابا، اوندے نال میݙے تے وچن تھئے۔ اوں آکھیا ابا، وچن تھئے، ایں ڳالھ تے میں مجبور ہاں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا چلو ابا، اساں ویندے، میں ویندا شکار تے، تساں کیڑھا راہ گھن ویسو؟ اے گھن ویسو، اے گھن ویسو۔ ٹھیک ہے۔ راہ میکوں ݙہدے، میں شکار کھیݙ تے تیݙے اڳوں کھڑا ہاساں۔ ٹھیک ہے۔ توں جنج تیار کر تے آ پیا۔ ٹھیک ہے۔ اوں آکھیا ٹھیک ہے۔ ہاں، اے ڳالھ من گھنساں۔ کراڑ دا لڑکا ݙوہیں شکار تے چڑھین، جنگل اچ ونڄ تے شکار کھیݙیا ہے، تاں اوں رستے دے اتے ایویں تیر جو ماریا ہے، تیر گم تھی ڳیا۔ ٹھیک ہے۔ اچھا۔ تیر پھر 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 انہاں سارا جنگل پٹ گھدا ہے تے او نہ لدھا۔ صحیح۔ جدھر تائیں جنج آ ڳئی ہے۔ اوں آکھیا، اوئے کاکا، کیا ݙیکھدے کھڑے؟ اوں آکھیا، یار، اتھاں تیر ماریا، او گم تھی ڳیا، نہیں لبھدا۔ تاں ساری دنیا لہہ ڳئی، جیڑھے جنج دے نال جانی ہن، لہہ ڳئے، سارے ٻوٹا ٻوٹا کھایا۔ اوں آکھیا، اوئے ٹیم دیر تھیندی ہے، اڳوں آپاں ٹیم ݙتی کھڑے ہوں، روٹی پاݨی پکا پیا ہے۔ ٹھیک ہے۔ تے تیݙے گھر تیراں دا گھاٹا کائنی، جتھ پرنیجݨ ویندا ہے، اتھ ہی گھاٹا کائنی۔ ہاں، ہاں۔ آپاں ٻیا گھن گھنسوں۔ اوں آکھیا، نہ بھائی، میݙا تیر نہ لدھا تاں آپاں گھوٹ پرنیجݨ کائنی ونڄوں۔ ٹھیک ہے۔ اخیر سنگتیاں، ساتھیاں، منتاں، ترلے کر گھدے، اوں ہکا نہ منی۔ پیو آکھݨ لڳا، مرو، تیر دے ٻاہروں اڳے پھیرے ݙے تے گھن آندے ہن۔ ہاں۔ ابا پھیرے ݙے دی کوار گھدی ہاسوں، دھوڑ گھتو، ضدی کملا بݨایا، جھک مار کھڑا رہے تھے۔ کھڑا رہے۔ او چھوڑ تے جنج ڳئی پئی۔ پچھوں ونڄے، جنج روانی ݙو ٹٻیاں لہہ ڳئی تے ایجھا چٹا میدان ہے، اوندے وچ تیر ٹپیا کھڑا ہے۔ ٹھیک ہے۔ تیر کوں ونڄ ہتھ گھتیا ہے تے اندروں زمین وچ آواز آئی، آں ہاں، جوان ماری ٹپ اتھ ونڄ کھڑا۔ واہ۔ میں کہیا، تاں کوئی بلا راہندی ہے۔ ٹھیک ہے۔ کھڑ ڳیا، سوچݨ پئے ڳیا۔ اوں آکھیا، یار، تیر چھوڑ وینداں، ول ملک مٹھو آہدے، اوں آکھیا، لکھ لعنت، میݙی تاں کائنی منی ہئی۔ ہاں۔ تے ول تیر ڳولے آئی۔ ٹھیک ہے۔ تاں سنگتی میݨے ݙیسن، ٻئے ماء پیو کوں ناراض کیتے۔ ناراض کیتے۔ تے اے ڳالھ ہے تاں ماڑی۔ ول بناں دا ہتھ گھتیا تاں ہوں، ول بناں ای ٹپ ڳیا۔ اچھا۔ تریجھے وارے او آکھیا، جیڑھی بلا ہے، ہݨ کھاوے تے کھاوے پئی، تیر چھکداں۔ ٹھیک ہے۔ ونڄ تیر کوں ہتھ گھتیا، اندروں آواز آئی، اوں آکھیا، ہاں ہاں۔ اوں آکھیا، ہاں، بھوت ہئی، جن ہئی، آفات ہئی، کئی بلا ہئی۔ میݙا تیر چھوڑ، ݙینہہ لہہ ڳیا، میں گھر وینداں۔ اوں آکھیا، نہ میں جن ہاں، نہ بھوت ہاں، میں حضرت انسان ہاں، میݙے نال ڳالھ اے کر کہ توں ترائے واری آکھ بھئی تیݙے نال میݙی شادی ہو ڳئی۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، مر ونڄی، اللہ ڄاݨے کیڑھی بلا ہے، میں آکھ ݙیواں بھئی توں جیڑھے تیݙے نال شادی ہو ڳئی۔ ہو ڳئی۔ اوں آکھیا، میں ہاں حضرت انسان، توں میݙے نال آکھ ترائے واری۔ ٹھیک ہے۔ نہیں تاں تیر کائنی چھوڑاں۔ جوان کھڑا کھڑا ݙینہہ لہݨ پئے ڳیا۔ اوں آکھیا، دھوڑ گھت، جیڑھی بلا ہے جا کھا ویسے۔ ہاں۔ تے جا بچا ویسے۔ آکھاں سی، اوں ترائے واری آکھیا، اوں آکھیا، تیرے نال میری شادی ہو ڳئی۔ اوں آکھیا، بسم اللہ کر، تیر چھک۔ تیر چھکیا، رلے باندری آ ڳئی۔ اوں آکھیا، کرم پھٹ ڳئے، کوار آ ڳئی۔ تاں او سارے پریاں دی سردار ہئی، اوندے ناں ہا سود پری۔ جیویں۔ صرف اوندا لباس جیڑھا او باندریاں باندریاں والا۔ اچھا، اوں کوں رلے چا گھدی، گھر گھن آیا، آ تے ٻلہا ݙتی ہے۔ سویرے دنیا توں میں او کوار آ ڳئی ہے۔ جیویں۔ تاں بھراواں آ ݙٹھی، اوں آکھیا، مریں، ساݙا تاں ملک چ ساݙے پیو دا ناں ہے۔ ہاں۔ تیݙا اے حالات ہے، توں باندری کول گھدی ٻیٹھا ہیں۔ ٹھیک ہے۔ جی۔ تے میں تے اے کم تے میݙے کولوں اساں کوں ماڑا لڳدا ہے۔ جی۔ اوں مستری سݙے، کنارے تے شہر مکان بݨائے تے اتھاں باندری قلعہ بݨایا، چنڳا بھلا کوئی لکڑ وڈھ آیا، اتھاں زنجیر نال ٻدھ تے آپ ݙینہہ دی شکار کھیݙے۔ جݙݨ او کڈھ کرے تے باندری جیڑھی ہے، او کھل تے اپݨے پرواز کرے، پریاں دے رلے رل ونڄے، سٹ سہیلی نال سارا ݙینہہ سیل کرے، اوندے آوݨ توں پہلے ٻدھیج تے ٻہہ ونڄے۔ جیویں۔ انہاں دے ݙینہہ گزردے پن۔ شام دے اکبر بادشاہ آوے، روٹی پکاوے، اوں باندری کوں کھواوے، آپ کھاوے، ݙینہہ نبھدے پن۔ ٹھیک ہے۔ ہکڑے بھراواں آکھیا، اوں آکھیا، ابا ڳالھ سݨ۔ اساں جو بھرا ایݙے ویندے ہوں سیار ہے سنگتیاں اچ، ساکوں میہݨے ݙیندے، انہوں آکھیا، ایں پیو مویاں دے پچھے ول تساں بادشاہی کر گھدی۔ کر گھدی۔ پیو پچھے، اوں آکھیا، کیویں؟ اوں آکھیا، ہک کوئی باندریاں ٻدھی ٻیٹھا ہے، کوئی کیویں، سویرے مکالا تہاݙا ایویں ہی رہݨا ہے۔ ٹھیک ہے۔ ابا اساں بھرا کوں مار ݙیوں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ابا کیڑھی ڳالھ توں، کہیں شرط توں مارو، ایویں تاں نہ مارو۔ ٹھیک ہے۔ ماء پیو دا دل آکھے بھئی مار لو۔ جی ہاں۔ او آ ڳئے، اوں آکھیا، کاکا ڳالھ سݨ، تائیں ٻالاں ٻچیاں سمیت اڄ ساݙی آ تے دعوت کھا ونڄݨی۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ جوان آیا پیا، کھٹڑی کوئی تٹی ہوئی پئی ہئی، اوندے وچ موندا سم پیا۔ باندری پچھیا، اوئے بھلا تھیوی اکبر بادشاہ، کئی منجاری ہے، کیوں موندا پیا ای؟ جیویں۔ اوں آکھیا، کوئی منجاری۔ اوں آکھیا، نہ ݙس۔ اوں آکھیا، ݙس تے جے پچھدی ہے تے او آ میرے بھرا آئے ہن، میرے کوں دعوت چ گھن، بھئی ٻال گھن تے توں دعوت چ۔ میں کیڑھے ٻال گھن ونڄاں، مکالے ملی توں ٻیٹھی۔ توں ٻیٹھی۔ اوں کوں اے پتہ تاں نہ ہو بھئی اے تاں کوئی حسین ہے۔ اوں آکھیا، میری صورت جیڑھی اللہ ݙتی ہے، کوئی نہیں بدلا سڳدا۔ بدلا سڳدا، ٹھیک ہے۔ پر توں حکم کر، میں ویساں، انہاں دے ٻالاں دے روپے ہتھ ݙیساں، کپڑا تھڳڑی کر آساں، میں تے رلے تے ونڄݨ تیار ہاں۔ اوں آکھیا، ایہے تے رووݨے ہن، میں کیڑھے حیا نال بھراواں دے متھے لڳاں، تیکوں پچھوں لا۔ اوں آکھیا، او تاں اللہ وسی ڳالھ، میں ویسوں آپاں ضرور۔ ٹھیک ہے۔ ݙینہہ دی پیار آ، اوں آکھیا، اکھیں جھکیاں کر تے دعوت تاں کھا، نہیں تاں سر لانے۔ ہاں۔ جوان ٹر پئے، پڄ ڳئن، ونڄ تے روٹی کھادی ہے، باندری کھادی ہے، گھر آ ڳئن۔ ٹردیاں کوں آکھیا، کاکا، ولدی رات دعوت تیݙی کھاوݨی اساں، جے نہ کھوائی تیݙا سر لوا ݙیساں۔ ٹھیک ہے۔ آ تے اکبر بادشاہ موندا ڈھے پیا، باندری پچھیا، اوں آکھیا، حال سݨا، ول اڄ کیا مرݨا ہے؟ اوں آکھیا، مرݨا، انہاں آکھیا، دعوت تیݙی کھاوݨی ولدی رات، نہ تیں دعوت ݙتی تاں اساں سر لا ݙیسوں۔ ٹھیک ہے۔ میں تاں ہݨ اے حالات ہے تے تیکوں ہی پکا تے کھوانا۔ پکا تے کھوانا۔ اوں آکھیا، توں گھبرا نہ، رات گزار، سویلے آوݨ توں پہلے اللہ دے حکم نال توں میکوں آرڈر کریں، او سارے کھانے پکے پئے ہوسن۔ واہ رے واہ۔ ہک ڳالھ ہے، سویرے گھوڑے چڑھ ٻہی۔ ٹھیک ہے۔ جتھوں تیر چھکیا، اتھ ونڄ تے گھوڑا کھڑاویں، ہکل ماریں، آکھیں نانی، او آکھسے جی ݙوہترا۔ ٹھیک ہے۔ او آکھے جیڑھی کپڑے والی ڈبی ہے، او چا ݙے۔ جیویں۔ او چا آوی تے میرے ہتھ ݙے ݙیوی۔ ٹھیک ہے۔ میں ڄاݨاں تے تیرے دعوت والے ڄاݨن۔ بھرا ڄاݨن۔ بھرا ڄاݨن۔ اوں آکھیا ٹھیک ہے۔ جوان ڳیا، اوں دل تے نہ رڄا۔ تاں کر ڳیا، کئی ہوٹل والے ڳالھ کیتی، اوں آکھیا اتنے میرے مہمان آسن، اتنا کھاݨا پکاوݨا ہے، اے شے کرݨی ہے، جیڑھے ٹائم میں تہاکوں آرڈر کراں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا ٹھیک ہے، پک ویسی کاکا۔ اوں پتہ اے کیا ہاں، باندری کیا ہے کماوݨے۔ او گھوڑا بھڄایا، ونڄ ہکل ماری، اوں آکھیا نانی، اوں آکھیا جی ݙوہترا۔ اوں آکھیا تیری ݙوہتری آکھیا کپڑے والی ڈبی چا ݙے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا ہاں گھن ابا۔ ڈبی چا گھن آیا، اوکوں ݙے ݙتا۔ ظہر the time تھیا ہے، اوں جیڑھے ٹائم آ ڳیا، اوں آکھیا حال سݨا، کیڑھے ٹائم تیݙے آسن؟ اوں آکھیا عصر دی۔ اوں آکھیا ٹھیک ہے۔ اوں سائیں او اللہ ڄاݨے ڈبی اچ کیا ہی شے آئی، ایویں جو گھمائی ہے، مکان سونے دے بݨ ڳئے، دروازے سونے دے بݨ ڳئے، کھاݨ چولہا سونے دا بݨ ڳیا، کھاݨے جیڑھے پکاوے تھاں ہی سونے دے۔ واہ واہ۔ ہر شے پک ڳئی ہے، تاں نہ ہی اکبر بادشاہ کوں پتہ لڳے ہک ہے یا اٹھ ہے یا 20 ہے۔ ٹھیک ہے۔ او تاں ہک ویس لتھا ونڄے، ٻیا ونڄے، کوئی پتہ نہ لڳے۔ او بھرا بھرڄایا آیا، او ٻاکے پٹی ٻیٹھا، او جیڑھی ذال پرنی او ہی رلے ہوئے۔ ٹھیک ہے۔ تاں انہاں آکھیا بھئی اے تاں آپس ہک روندے ہاسے، تے کئی تھی ڳیا تے ہے تے اوہا باندری۔ او کھا تے ڳئے، اوں آکھیا بھئی ایں شرط توں نہیں مردا۔ ٹردے او آکھیا بھئی سویلے اساں آؤں، جیویں ساݙا باغ لڳا کھڑا ہے، ایویں باغ بغوچی ہووے، ٹھیک ہے۔ سونے دے سنڳاں والے ݙاند جیڑھے ہن او لوٹیاں والے کھوہ تے چلن پئے۔ جیویں۔ نوکر چاکر پاݨی لے، جے اے نہ بݨی سر لا ݙیسوں۔ ٹھیک ہے۔ انہاں نے پچھا اکبر بادشاہ ڈھے پیا، بھئی ہکی رات باغ کیویں تیار کراں؟ ٹھیک ہے۔ پچھا باندری، اوں آکھیا وے سوہݨا، ول کیا ہے اڄ؟ اے کیا؟ اوں آکھیا اڄ تاں ول اے شرط ہے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا ٹھیک ہے، گھبرا نہ، سویرے انہاں کوں آکھی وے آپ دی ہر شے ݙیکھ گھنو۔ ٹھیک ہے۔ جوان او دعوت ݙٹھی کھڑا، کل دل اوندا ڄمیا پیا۔ ڄمیا پیا۔ رات رہ ڳیا، سویرے اٹھیا، اوہے باغ بغوچیاں لڳیاں کھڑن، سونے سنڳاں آلے ݙاند چلدے پن۔ واہ رے واہ۔ بھراواں کوں سݙیا، آکھے ݙیکھ گھنو۔ ٹھیک ہے۔ بھراواں ونڄ تے پیو کوں آکھیا، ابا، جیڑھی شرط پا ݙیوں، اے نہیں مردا۔ اے نہیں مردا۔ او چنڈ چھوڑ ڳئے، جوان گھوڑا بھڄایا، نانی کول پڄ ڳیا۔ اوں آکھیا، نانی، اوں آکھیا، جی ݙوہترا۔ اوں آکھیا، جیڑھی اے خوبصورت میکوں ݙتی ہئی، ایندے اچ کوئی راز ہے، کیا ڳالھ ہے؟ اوں آکھیا، ابا، تیں میرے کول پچھیا، اڄ میں تیکوں ݙساں۔ ہاں۔ اے تاں ہے سود پری، سارے پریاں دی سردار ہے۔ ٹھیک ہے۔ جیڑھے ترائے سݙ آئے، آکھیا کہ تیݙے نال میݙی شادی ہو ڳئی۔ حضور دی کچاری تے نکاح پئے ڳیا۔ واہ واہ۔ صرف ایندا لباس جیڑھا ہے باندر والا راہسی، اے تیکوں چھوڑ نہیں سڳدی۔ واہ واہ۔ اوں آکھیا، نانی ایندا کوئی چارہ؟ اوں آکھیا، بس چارہ میں تیݙے ݙسدی ہاں۔ ستلج دریا تے دھاوݨ ویندن جمعے والے ݙیہاڑے۔ ٹھیک ہے۔ کپڑے لا تے پریاں ساریاں 60 سہیلی نال دھاوݨ پئے ونڄن۔ ٹھیک ہے۔ توں ونڄ تے ایندے کپڑے چا تے چت تلے ݙے تے ٻہہ ونڄیں۔ ٻہہ ونڄیں۔ انہاں کوں پتہ لڳسے، ٻیاں پریاں اپݨے والاں کوں چھنڈکا ݙیندیاں ہوسن، آپدے کپڑے چانیاں پانیاں پرواز کر ویسی۔ ایندے کپڑے نہ ݙیویں، اے تیکوں جو ترلے کری تیں نہیں ݙیوݨے۔ ٹھیک ہے۔ حضرت سلیمان دی قسم چاوی تے کپڑے ݙے ݙیویں۔ جیویں۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ جوان او ݙو ݙیہاڑے راہندے ہن، یا ݙیہاڑا راہندا، وٹ کھانیاں کونیاں، جمعہ آ ڳیا، سویر دی گھوڑے چڑھیا، او باندری تے ٻیٹھی ہئی ٻدھی تے۔ ٹھیک ہے۔ او ٹٻی لتھا، اوں پرواز کیتا، 60 سہیلی دے رلے رل ڳئی، دریا تے پڄ ڳیا۔ ونڄ کپڑے لا دھاوݨ، جوان گھوڑا کٹدا کٹدا 12 وڄے پڄ ڳیا۔ کپڑے تاں سنڄاݨدا، چا اوں باندری والا لباس چت تلے ݙے ٻہہ ڳیا۔ پتہ لڳا، اوں آکھیا، حضرت انسان آیا ٻیٹھا ہے۔ پری ݙٹھا، اوں آکھیا، ایہو تاں میݙا پایا۔ پایا ہے۔ سارے پریاں پرواز کر ڳیا۔ او تھوڑا جیہا ایویں والاں دا چھنڈکا دا جوان کوں صورت دا تجلا پیا نا، تے اوں منتاں ترلے کیتے، اوں آکھیا، بھئی ݙے ݙے، اوں آکھیا، ہݨ تنگ نہ کراں۔ تے اینکوں کپڑے ݙے۔ او حضرت سلیمان دی قسم نہیں چوائی۔ ٹھیک ہے۔ او بھل ڳیا نا، اپݨے بھرا گھر۔ اوں سائیں ݙے ݙتے۔ جیویں۔ او سائیں کپڑے ݙے ݙتے، اوں اپݨے کپڑے پاتے، اوں آکھیا، گھر ڄل میں آئی۔ جیویں۔ او گھوڑا بھڄایا، شام دی گھر ونڄ پنا، او اتھوں پرواز کیتا، ڳئی نانی کول، اوں آکھیا، تیں پیو کوں رستہ کیوں لایا ہے؟ اوں کوئی چنڳی رڄی کڄی ݙے، پرواز کیتا، باندری بݨ تے پیلے ٻدھی۔ پیلے ٻدھی ڳئی۔ گھوڑا کھڑایا، اوکوں نیاری شاری پائی، ٻدھا، ٻدھ ٻدھا، جوان کھٹ چڑھیا تے ٻیٹھا ہوئے اپݨے حاجی آلے گھر۔ اوں آکھیا، اڄ تے روٹی او پکاسے، کل جو کیتی ہئی۔ جیویں۔ مغرب تے ہی تے اوں پچھیا، اوں آکھیا، حاجی صاحب، اڄ تاں ویلے ٻیٹھے وے، کوئی روٹی نہ ٹکر۔ اوں آکھیا، تیں نہ آکھیا کہ میں روٹی پکاساں؟ اوں آکھیا، ہائیں؟ اوں آکھیا، تیں نہ آکھیا؟ اوں آکھیا، ٻکیا جات گھتاں، ایں سنگل نال میں تیکوں ٻدھ ݙینداں، توں کھول گھنیں۔ ٹھیک ہے۔ کیویں کھلسی؟ میکوں تاں ٻدھ چندرا لاوے نہیں۔ حاجی ݙٹھا، اوں آکھیا، اے سنگل تاں کن ترٹے۔ ہاں۔ میں تاں تکڑی ایݙو ایݙو جندرے لاوے نا۔ اوں آکھیا، تیں آکھیا نا؟ اوں آکھیا، سارا ݙینہہ سہیلیاں نال ڳالھیں کردے، ہتھوں میݙا ہاں سڑدا ہی۔ جیویں۔ ٻکیاں دے ہتھ کدے، جلدی کر روٹی پکا۔ جوان ہوا جیویں اپݨا تھال سڳلا چاہندے ہاسے، چایا آٹا ملیا، روٹی پکائی، اوں کوئی کھوائی۔ رات خیر دی گزر ڳئی۔ سویلے گھوڑے چڑھیا، نانی کول پڄ ڳیا۔ اوں آکھیا، نانی! اوں آکھیا، پھوٹ مرے نانی، دھی چودا میݙے ہݙیاں بھنوا ݙتیاں۔ جیویں۔ اوں آکھیا، کیا ہے نانی؟ اوں آکھیا، تیں جو اوکوں ونڄ ڳالھ کیتی ہے، تاں اے میکوں کٹ کٹ میݙے پسلیاں بھن ݙتیاں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، نانی، اللہ دا ناں ہی، میݙے نال کوئی وفا کر۔ اوں آکھیا، تیکوں تاں وفا قسم چوائی ہے۔ آکھیا، کو نانی، میں بھل ڳیا۔ اوں آکھیا، ہݨ ول تیکوں ملدی نہیں۔ ٹھیک ہے۔ چھوڑ تیکوں ویندی نہیں، لباس ہی او لاہندا نہیں۔ ہاں۔ اوں آکھیا، نہ نانی، کوئی چارہ۔ اوں آکھیا، ہݨ جنگل وچ کھڑا ہے تلا۔ ٹھیک ہے۔ اوندے نال کھڑا ہے بھورا۔ اتے 100 مݨ دی اٹ پئی ہے۔ او ہݨ اوں تلا تے دھانجن دریا چھوڑ ڳیا۔ او دھانجن کپڑے چا تے بھورے سٹ اتے او 100 مݨ اٹ ݙے ݙیندے۔ اوں آکھیا، نانی، میرے کول ہک اٹ یا چھوٹی نہیں چودی۔ نہیں چودی۔ اوں آکھیا، ابا جݙاں میں آکھیا ہݨ نہیں مل سڳدا۔ آ گھر ٻہہ ڳیا ہے۔ تاں اوہ ݙو ݙیہاڑے، چار ݙیہاڑے، جمعے او ݙیہاڑا آیا، اوں آکھیا، چلو گھوڑا بھڄاواں۔ ترلا تے ماراں۔ کپڑے نہ ہݨ کڈھ سڳدا تاں چلو اوندی صورت تاں ݙیکھ گھنساں۔ اے تلا نانی اوہ ہتھ پا تے ٻہہ ویندی ہے۔ جیویں۔ گھوڑا بھڄایا، جوان اتھ ڳیا۔ جوان ڈھنگیا، ݙیکھدے کہاڑے کہی پئی ہے۔ اوں کھڑ تے اتھاؤں اپݨے گھر انگݨ کھڑ تے سرنگ جو ہلائی، او تل اچ پڄ ڳیا۔ ٹھیک ہے۔ اتھوں ونڄ کپڑے چا تے ٻاہر آیا، اوں آکھیا، سود پری تیرے کپڑے چائی کھڑا تے ماچس کوں ہتھ ماریا بھئی ساڑ ݙیواں۔ اوں آکھیا، میکوں حضرت سلیمان دی قسم ہے، میرا لباس نہ ساڑی، دھی چودا تیرا ہی سر لا ݙیسے لوک، جݙݨ میکوں ایویں ݙٹھی تاں۔ ٹھیک ہے۔ جوان کوں ڳالھ یاد نانی آلی آئی، اوں آکھیا، قسم چا ونڄے ول کجھ نہ آکھی۔ ہاں۔ کھڑ ڳیا ہے۔ ٻیاں پریاں پرواز کر ڳئن، او اپݨا لباس پاتا ہے، اوں آکھیا، گھر جل میں آئی۔ جوان گھوڑے چڑھیا، گھر آ ڳیا، او پہلے آئی ٻیٹھی ہئی۔ ݙینہہ لتھا تاں اوں لباس لا ݙتا، ݙینہہ دی باندری ہووے، رات دی پری ہووے۔ بادشاہ آکھیا، نامرادا، اے او باندری ہے، پری تے باندری بݨی ٻیٹھی ہے۔ واہ واہ۔ تیری ڳالھ دا راز آ ڳیا، رات گزر ڳئی، آپاں جلدے، ہݨ میکوں تھوڑی ساہی کڈھݨ ݙے۔ ٹھیک ہے۔